قرآن کریم کی سورت توبہ کی اللہ سے فرمائی انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین. اللہ دینا مخی رستم دا مساجد و ذکر دے خزما غمین آیات ما تاسو تووی. اللہ فرمائی جل جلالہ مسجد دا بہاغ کس آبادوی او آبادول یا صرف دانے دی چستا پاگی کی دیوالون او دروازے جوڑے کرے دا یا صرف آبادول ندی آبادول یا دا دی اللہ فرمائیز ما جماعتنا حقت سوک بیا آبادوی من آمن باللہ والیوم الاخر چی اغا پا اللہ باندیم یقین ساتی ایمان پہ ساتی والیوم الاخر او پورز دا آخرت باندے او پورز دا قیامت باندیم یقین ساتی او اغا مومن وی اغا مسلمان وی اغا منز قائمون کئی اغا مزکی زکاة ورکون کئی او بی دا ربنا دا انسان ہیچ چانم نیریگی دا سی انسان سمر صفتنا یا اللہ جل جلالہ بیان کرا اغا مومن وی مسلمان وی منز کون کئی زکاة اور کون کئی او اغا پزڑ کے صرف اور صرف خشیت الہی دا اللہ یرئی. اللہ فرمائی نبی علیہ الصلوۃ والسلام مبارک پا امت کے بدا سے کسان زما کورونا و جماعتونا آبادئی یعنی جماعت آبادول دا دا مومن مسلمان نخدا دا دا مومن مسلمان دا ایمان نخدا دا دا مومن مسلمان دا الہ العالمین دا خشیت نخدا دا دا مومن مسلمان دا منسکون کی نخدا دا دا مومن مسلمان دا زکاة ورکون کی نخدا چی اگا کسان با دا الہ العالمین جماعتنا کورونا اگا با آبادئی او اللہ جل جلالہ رست آیات کی فرمائی دا اگا خلق وی چی دا خلق با اللہ تعالی دیر زر پا صراط مستقیم او پا ہدایت باندے روان او گامزن کا دا خلق با دا چا نہیں دا با دا محتدین نہیں دا خلق با دا ہدایت یافتوں نہیں چکم خلق دا جماعت خیال ساتی او تعمیر دا مسجد تاسو تفاسیر او گو رہی تعمیر دا مسجد صرف دا ندے چاگی دیوال جوڑ کڑا داگی دروازہ جوڑا کڑا پاگی کی پکائی سم کڑا دی سارا سارا دام دے دی سارا سارا تعمیر دا مساجد دا دے چی پا اغی کی دا اسلام مطابق طریقہ کار ہوشی اسلام مطابق پا اغی کی منزوی پا اغی کی تلاوتوی او پا اغی کی ذکر وی دا اللہ سنگی چی مونگا کو الحمدللہ پا اغی کی ذکر اللہ پا اغی کی تلاوتی او تعمیر او آبادول او جوڑول دا مسجد تفاسیر لی کی دام دی چی پا اغی کی دا شریعت پا خلاف باندے کار اونشی دا شریعت پا خلاف باندے پا اگی مسجد کے کار اونشی چو کم کار دا شریعت خلافی کا اغا دوران منزی کا اغا دوران تلاوت وی کا اغا دوران ذکر وی کا اغا دوران خوراک وی کا اغا دوران اسکاک وی کا اغا دوران ناستا و حلقہ جوڑی یا دا ذکر دا پارا یا دا تعلیم و تعلم دا پارا چه ہر یو شائیں پا مساجدو کی وی دا شریعت پا خلاف بنی شریعت سره با متصادم نی شریعت سره با ٹکراو نخوری دا شریعت پا خلاف بنی تفاسیر لکی دام دا مساجد و تعمیر دے دام دا مساجد و آبادول دی او دا مومنانو مسلمانانو دا ایمان او دا اسلام نخا او نشانہ رب لا یزال پا صورت توبہ کی پا لسم سپارہ کی بیان کرے دا وہ شکم یو خلق دا غواری چی زا مومن ما او زا مسلمان ما او زا ربنا یریگ ما او زا دا پا ہدایت باندے شما پا صراط مستقیم باندے دا شما دا خبر خوخی پا کار دا چی اغوی پا مساجدو کی دا الہ العالمین پا خلاف او دا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک پا خلاف باندے یو کار ہم اونکا دیو جنا خیال بساتے دا عام زمکہ ندا
د زما استاد کور او د بیٹک او د حجرې په شان ته داسې نه ده. دا مسلمانانو معبد دی، دا د مسلمانانو د عبادت خانه ده، د الہ العالمین کور دی، هغه ته نسبت کیږي، عظمت یې دی، شان یې دی. خدا را دا زما استاد حجره نه ده، یا زما استاد بیٹک نه دی، یا زما استاد مهمان خانه نه ده. دا د نورو کورونو سره، بیٹکونو سره، حجرو سره ډیر فرق لري، ډیر واضح فرق لري. او دیله چې خدای پاک جل جلاله کوم فضیلت ورکړی مسجد لا پروي زمین باندې، الله جل جلاله دا فضیلت یو مکان لم نه ورکړی.